پادا بلوچ، پادا بلوچ۔ تئی لوگ بنے، تئی شہر بنے۔ پادا بلوچ، پادا بلوچ۔ تئی لوگ بنے، تئی شہر بنے۔ پادا بلوچ، پادا بلوچ۔ Justice for Brahm's Baloch. Justice for Brahm's Baloch. Justice for Brahm's Baloch. Stop genocide in Balochistan. کس بلوچستان ءَ نہ رکیت، پرچا کہ ڈیتھ اسکواڈانی یل دئیگ، آیاں طاقت دئیگ، آیاں اچو دیما آرگ ریاست ءِ ہما پالیسی ءِ بہر انت کہ آ پالیسی بلوچ نسل کشی ءِ نام ءَ زانگ بیت۔ آ پالیسی ءَ بی این ایم کہ استے کلیکٹیو پنشمنٹ ءِ نام دنت۔ آ پالیسی ءِ تہا پاکستان ءَ بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ ہزارانی حساب ءَ مردم گار و بیگواہ کتگ انت۔ ملک ناز ءِ یا برمش ءِ ویل یک انچیں ویلے کہ اے ویل من شکرے کہ دیما اتکگ، پرچا کہ بلوچستان ءَ ہمک روچ یک برمشے ٹپی کنگ بیت، بلوچستان ءَ ہمک روچ یک ملک نازے شہید کنگ بیت، بلوچستان ءَ ہم روچ ناز بی بی کہ استے کشگ بیگ ءَ انت۔ گار و بیگواہ کنگا انت و پاکستان ءَ وتی ہرچ وڑیں ہما اربک کہ استاں آ بلوچستان ءِ توکا استعمال کتگ انت۔ مارا ڈیلی بیسز مسک شدہ لاش رسگا انت۔ ما ڈیلی بیسز مئے براتاں چست کنگ و برگا ہاں، ڈیلی بیسز مئے گواراں جنگا ہاں، ڈیلی بیسز مئے ہما گونڈویں چکاں زخمی کنگا ہاں۔ پاکستانی ریاستا یک نوکیں اربے شروع کتا بلوچستان ءِ توکا کہ مئے مات گوار استاں، جنین آدم کہ استاں، زالبول، ہما بلوچستان ءِ توکا ہرچ وڑیں مئے مرچی زالبول کہ استاں، ہمودا کوئٹہ نشتگاں پہ بلوچ مسنگ پرسنانی ریلیز کنگ ءِ ہاترا و ہما اسٹوڈنٹ کہ استاں وتی حقانی لوٹگ ءِ واسطہ اودا نشتگاں۔ مرچی پاکستانی ریاست روت مئے گوارانی گشاناں کشی، مشت جنتی، گاڑیانی توکا زبردستی سوار کنتی بارتی۔ اے بلوچستان ءِ ہسٹری ءِ توکا زندگی بھر اے وڑیں واقعہ نہ بیتا کہ انی بیگا انت۔ اگاں جنین آدمی آتکا یک جاگے جنگی بیتا، بلوچ ثقافت توکا اے چیز بیتا، اے مشہور ہے۔ وقت جنین آدمی توکا کپتا، آ جنگ اودا بند کنگ بیتا۔ بلے مرچی پاکستانی ریاست مئے ہمے زالبولاں بے عزت کنگا ہیں، ہمے زالبولاں دکا دیگا ہیں۔ نوں مئے گشمے مقصد ہمیش ہے کہ ما شما یک جاگہ بہ بیں، تپاک بہ بنیں و مرچی ہما پاکستانی ریاست کہ مرچی مئے گواراں ہرچی اسٹوڈنٹ کہ استاں ہنچو مشکلات دیگا ہیں، ڈیلی بیسز آہاں بے عزت کنگا ہیں۔ و ما شما باید ہمیشی ہر وقت ہمے وڑا یک جاگہ بہ بنیں و وتی گوار برات و ملک ءِ ہاترا در بیائیں۔ باز منت۔ Dear friends, we gathered here to express our solidarity with the women of Balochistan who are being targeted by Pakistan goons and ISI's death squad. There is no justice for Baloch women, Baloch children in Pakistan. Balochistan is an occupied land and Pakistan is treating Baloch people as their slaves. Pakistan is trying with their death squad to impose a situation in Balochistan that Baloch people get frustrated from their freedom struggle. They are targeting Baloch women. They are creating an environment in which death squads are free to kill innocent Baloch children like Bramsh mother. So the Baloch everywhere, they are raising their voice against these atrocities that Pakistan is committing against the Baloch people. Pakistan has been doing this to Baloch people for a long time. They never learned from their bad atrocities that they did against the Bengali women. They raped. They did everything without any impunity. So this is time now that the world must stand with the Baloch women who are suffering under the Pakistani rule. Pakistan cannot be allowed to unleash its death squad throughout the Balochistan. Today or yesterday it was Malik Naz, Naz Bibi, Kulsum. Tomorrow it could be my mother, your sister, your daughter. Anyone could be targeted. Baloch must stand together against the atrocities. Unless we stand together, we are all a target for Pakistani ISI, Pakistani MI, and Pakistani military. Pakistan is a military state. Pakistan has no value for human rights. Therefore, we are here to express our solidarity with the victim of Pakistani atrocities in Balochistan. The Baloch women deserve justice. Justice comes when we are together and we raise our voice and tell the international community, stop supporting Pakistani military, Pakistani government, Pakistan as a whole, because they are violators of the human rights in Balochistan. They are carrying military operations every corner of Balochistan. It cannot be allowed. It is against the justice, against the human rights of every human being, let alone Baloch, who are living in their own land, their own homes and houses. Pakistan occupied Balochistan. Pakistan must get out of the Balochistan. Pakistan must stop all these atrocities against the Baloch women. So I thank you everyone for joining this solidarity with the Bramsh, Kulsum, Naz Bibi, Malik Naz, and every Baloch woman who are asking for justice. Thank you very much. ادا اوشتاتگیں تمام بلوچ کمیونٹی ءِ براس گواران، تمام آزادی لوٹوکیں سیاسی تنظیمانی سنگتانی من منتوار اوں کہ مروچی بلوچستان ءِ انسانی حقوقانی پائمالی و لگماتی ءِ خلاف ءَ آتگ انت، اوشتوک انت، انٹرنیشنل کمیونٹی ءِ دیما وتی زہرشانی ءَ پیش دارگ ءَ۔ چوک شمارا معلوم انت کہ بلوچستان ءِ تہا مرچی پاکستان وتی اٹ داتگیں ڈیتھ اسکواڈانی مردمانی ذریعہ بلوچستان ءِ مختلفیں علاقہ، آ ڈیرہ بگٹی بہ بی یا ہرنائی ءِ واقعہ بہ بیت یا تربت ءِ واقعہ بہ بیت یا واشک ءِ واقعہ بہ بیت، بازیں واقعات است انت کہ آوانی تہا پاکستان شہ وتی ڈیتھ اسکواڈانی ذریعہ مئے بلوچ زاگ و زالبولانی بے حرمتی ءَ گوں ہوار ہوار آوان شہید کنگ ءَ انت، جنگ ءَ انت۔ او بازیں مئے بلوچ زالبولان مسنگ کنگ ءَ انت کہ برتگی گار و بیگواہ انت کہ آوانی تننگہ ہچیں معلومات نیست۔ او مرچی ہم پاکستان وتی ہما کونیں ہسٹری ءَ واپس دورائینگ ءَ تہ انت، کجام وختا کہ آ بنگال ءِ تہا کرتے۔ مرچی ہم بلوچستان ءِ تہا الشمس و البدر ءِ وڑا ڈیتھ اسکواڈ ءِ تنظیم جوڑ کرتہ کہ آ مروچی بلوچ مخلوق ءِ گسانی تہا پترگ ءَ تان و بلوچ مخلوق ءِ عزت ءَ پائمال کنگ ءَ انت۔ و مروچی ہما باخبر کنگ لوٹن تمام ہما الشمس و البدر ءِ وڑیں اڈ داتگیں تنظیمانی کہ مرچی آوان نوکیں نام ڈیتھ اسکواڈ دئیگ بوتہ، یا مروچی ہما میر جعفر و میر صادق ءِ وڑیں مردمان کہ بلوچ مروچی پہ وتی ننگ و ناموس، پہ وتی آزادی ءِ رکینگ ءِ خاطر ءَ تن آخری قدم ءَ دیما رو، پدا چک نہ جنت۔ پرچے کہ ما وتی بیک ہسٹری ءَ کمکین ءَ یک چمے چارن، شہ مروچی پیسر کہ 70 ءِ زمانگ ءَ بلوچ مخلوقات پہ وتی آزادی ءِ خاطر ءَ چست بی، توفک ءَ بڈا کنت یا آزادی ءِ توار ءَ برزا کنت، تو ہما زمانگ ءَ ہم مریستان ءَ او دگہ بازیں ہما علاقان کہ آ زمانگ ءَ میڈیا نیست ات، ہما زمانگ ءَ پاکستان وختے کہ وتی دیم سیاہی ءَ گندی، وتی ناکامی ءَ گندی، گڑا بہ مخلوق ءَ، بہ زاگ زالبول ءَ دست چست کنت۔ ہما زمانگ ءَ ہم پاکستان ءِ فوج ہم بلوچ مریستان ءَ چہ زالبولاں چست کنت، سندھ و پنجاب ءَ آوان بہا کنگ ءِ یک ناکامیں کوششے کنت۔ تو مروچی ما گندن کہ جدیدیں دور انت، میڈیا ءِ ذریعہ است انت کہ اے نیوز ڈنا در کپن کاینت۔ او مروچی ہم پاکستان ءِ فوج، پاکستان ءِ اڈ داتگیں آئی ڈیتھ اسکواڈ گندگ ءَ انت کہ ہما تمامیں سیاسی و جنگی معاملاتاں پشتا کپان انت، گڑا مروچی بہ زاگ و زالبول ءَ دست برز کنان انت او کوشش کنن کہ ہمے ذریعہ ہما ہمے جہد ءَ، ہمے موومنٹ ءَ کمیں دارگ ءِ کوشش ءَ بکنن۔ مروچی بلوچ مخلوقات باشعوری طور ءَ، علمی طور ءَ وتی آزادی ءِ خاطر ءَ جد و جہد کنگ ءَ انت، دیما برگ ءَ انت۔ مروچی اگہ بلے زاگ و زالبول ءَ دست چست کنت، یک بے عزتی ءِ یک حربہ استعمال کنت، لیکن من آفرین کنین ہما بلوچ مخلوق ءَ، ہما زاگ و زالبول ءَ کہ آئی ظلم و زوراکی ءِ خلاف ہما وڑ توار چست کرتہ، مروچین اے آئی ناپاکیں عزائمانی خلاف ہم ہما وڑا برجاہیں داروک انت۔ و امید دارین کہ اے موومنٹ ہمے وڑا دیما رو، تما آخر ءَ کہ بلوچستان یک آزادیں ملکے اے دنیا ءِ تہا کئیت۔ من آوانی عظمت ءَ او اے سنگتانی کہ است مروچی ٹیم دئیگ ءَ برے کنڈیشن ءِ تہا سلام پیش کنیں۔ منتوار۔